السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون. أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی مزن و کسانیں کوپگ و آؤکیں وتی نسل و پسائندگاں، ہر کجا کہ ہستت، اللہ ءِ رحمتانی باہوٹ و اللہ بکنت کہ اے سکیں دور پہ شما سبک و آسان ببات و اے ہنونی تکلیفانی تہا کہ بلوچ قوم ءِ سرا بازیں مسائلے چہ ہمے بیماری و وبا ءِ ذریعہ ءَ کپتا، اللہ تعالی اشاں چہ بلوچ و کلیں امت مسلمہ ءَ دور کنت۔ گپ منافقانی بوگا ات و گپ اے بوگا ات کہ آیاں وتی اے عمل ءَ را وت مہ وتا مسلمانانی سر یک طنز و یک شگان و یک تحقیرے نام دات۔ مذاق و تواضع کنیں پر ما مسلمانان۔ آ بیچارگ دلجماں کہ ما آیانی ہمراہ ایں، بلے ما آیانی ہمراہ نہ ایں۔ اللہ یستہزئ بہم۔ چے کنے شما؟ شمارا تو اللہ بیرا گروک۔ اے ہم خبر بوتن گوستگیں دیوان ءِ تہا۔ نو ادا بیا و بچار کہ اے مردماں گوں وتی اے کارا چی نتیجہ ای گپت؟ اے منافقاں گوں وتی اے دو تر و دو پوستیا، کفر ءِ چیر دیگ و اسلام ءِ ظاہر کنگا چی کٹت؟ یعنی مسئلہ ایش کہ اذا لقوا الذین آمنوا قالوا آمنا، بلے حقیقت ءَ آمنا والا نہ اتاں، حقیقت ءَ آیاں ایمان نیست۔ و اذا خلوا الی شیاطینہم قالوا انا معکم۔ نتیجہ اے درا۔ اولئک الذین اشتروا الضلالۃ بالہدی۔ ہمے مردم انت کہ اشاں پہ بہا زرت گمراہی و قیمتش دات ہدایت۔ یعنی راہ راست ءَ روگا اتاں، اے وتی راستیں راہ ءِ روگش دات، آئی بدل ءَ زرتش گمراہی۔ گٹ و گیاباناں ہنچیں گٹ و گرانی راہ و کرودگانی طرف ءَ روگ ءِ راہ کہ بغیر چیر ترگ و بغیر لمبگ و بغیر کپگ و پرشگ ءَ دگہ ہچی نے۔ ہمے چیز آیاں گچین۔ گڑا چے بوت؟ فما ربحت تجارتهم۔ یکے و اے بوت کہ آیانا آیانی اے سودایا فائدہ نہ دات۔ عموماً مردم یک چیزی داں یکی گی، مقصد و نیت ہمش بی کہ منا چہ اشی نفعی برسی۔ فما ربحت تجارتهم۔ آیاں وتی اے سوداگری ءِ تہا ہچ پیمیں نفعی و ہچ پیمیں سود و فائدہ نہ رست۔ نہ رست کہ نہ رست، مسئلہ نہ۔ وما كانوا مهتدين۔ دوبارہ پدا اشاں راہ ہم نہ دیست۔ گار اتاں کہ گار اتاں۔ ہما چیز کہ یہود رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ زانت، یعنی حق، ہما چیز کہ مکہ ءِ مشرکاں امن و جنگ دوئیں حالتاں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دیستتش و زانتش کہ حقیں، اے منافقاں ہم زانت کہ اے چیز ہستیں، بلے انگہ پد جنگ و دعوی درا۔ اے فسادانی تہا تمامینانی۔ ہمیں کہ ایدگہ قوم و ایدگہ طبقاتانی بہریں، ہمیں کہ منافقانی بہر۔ نتیجہ میں درات، وما كانوا مهتدين۔ دوبارہ ایشاں راہ ندیست۔ ہدایت گورا پدا نیاتاں۔ ہما گمراہی بوت، شتنت کہ شتنت، تا مزنیں عرصہ و مزنیں زمانگی و گیشتر اللہ ہمیں کفر و ہمیں نفاق و ہمیں بدیں عمل و عقیدہ یعنی تہا آیانا چہ اے دنیا نیست و نابود کو۔ ادا مارا فکر کنگ لوٹی، اندازہ جنگ لوٹی کہ اللہ اے کلام نازل بوتا، اے چیریں چیزے نہیں۔ فقط یک چیزے انسان وتی دل تہا چیر دنت کہ چیر خدا داتا، آ تقوی ہیں، ایمان کمی و گیشی مقدار ہیں۔ اے بغیر خدا کس نہیں۔ بلے اگر ایمان روتگیں بنیادیں مئے نیکیں عملانی، گڑا مئے نیکیں عمل وت گشنت گوں کہ اے مردم ایمان جہلانکی چے اندازہ ہے، اشی ایمان محکمی و مضبوطی چے اندازہ ہے۔ تو پمیشا اللہ وتی کلام نازل فرمائے۔ حق و راستیں مردمانی راہی گیشیں، کفر و منکرانی راہی جدا کو، و پدا منافقانا، ہما کافرانا کہ اصلا در حقیقت آیاں کفر وتی دل و دماغ تہا جاگہ داتا، بلے آیانی دعوی مومنی و مسلمانی ہے۔ آیانی معاملات ہم اللہ گیشیں۔ اے آیت بہ بی، پیسری بہ با، یا کہ رندی آؤکیں آیت، اے تمامیں آیتاں اے منافقانی کرتگیں یک یکیں عمل خبیثی و گندگی و پلیتی یک یک اللہ رب العزت تلپچ و تالان کنت و دنیا دیما ایر، تاکہ جہان عبرت بگیرت، تاکہ اگر کسی دل تہا خدا مکن نفاقی یک بیماری و ناسلامتی ہست، آ ہم بزانت کہ اے راہ رواں، اے انجام و اے نتیجہ بی۔ پمے خاطر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم منافقانی ہما ہیل و عادتانا وتی روایتانی و فرموداتانی تہا جاگہ دات و ایر کرتن امت دیما کہ اے صفت کسی تہا بوت آ منافقے، یکے بو یک حصہ منافقے، دو بو نیمے، انقدر بو انقدرے، تمام چیز گیشنت و گوشت۔ تاکہ ما وتی عمل خیرا، وتی ایمان خیرا، وتی ہر چیز خیرا بلوٹیں کہ مئے دنیا و آخرت اساس و سرمایہ ہمیشہ۔ گوں ہمے دمکاں مرچی مئے شمئے دیوان آسر بیت۔ چہ اللہ گنج رحمتاں فتح و نصرت لوٹوکیں۔ اللہ مئے و شمئے دین و دنیا خیرا بکنات و مارا و شمارا چہ ہر قسم دنیاوی و اخروی آفت و پریشانی و مصیبتاں امان بدیات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.